یک رندے نبی علیہ الصلوۃ والسلام سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ہمراہی ءَ یک جاگہ روگا انت اور عمر رضی اللہ تعالیٰ عنہ وتی محبت ءَ پیش کا نبی صلی اللہ علیہ وسلم ءَ، فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، لأنت أحب إلی من کل شیء إلا من نفسی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو منا سک باز دوست بے، تو منی دلی دوستی تئی گوما ایں، صرف من وتی جندا چہ زیادہ ترا دوست نہ داراں، باقی ہر چیزا چہ، چہ وتی چکاں چہ، چہ وتی اولاداں چہ، چہ وتی مال و متاع درستاں چہ زیادہ دوست ئے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ والذی نفسی بیدہ، اے عمر، منا ہما ذات سرا قسم ایں کہ منی جان ہمائی دستاں، یعنی اللہ قسم چست کاں کہ تو ایماندار بیت نہ کنے تا ہما وقتا کہ إلا من نفسک، کہ ہما وقتا وتی جندا چہ زیادہ منا دوست مدارے۔ وتی جندا چہ منا دوست بدار، گڑا بزاں تئی ایمان مکمل ایں۔ گڑا امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من وتی جندا چہ ہم تو منا زیادہ دوست ئے۔ تو معنی چی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما دوستی، محبت، ایمان حصہ۔